ጸጋን ሰላምን ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምስኩላትኩም ይኹን ዝኸበርኩም ተኸታተልቲ ሰማይ ቲቪ ከመይ ትቕኒዩ ካብ ሎሚ ጀሚሩ ኣብ ነፍስ ወከፍ ቀዳም ተኸታተሊ ምስክርነት ሓደ ካብቶም ዓበይቲ ኣብዚ ዝሓለፈ ክፍለ ዘመን ዝተንስኡ ኣገልገልቲ ዝኾነ ሒዝናልኩም ክንቀርብ ኢና እዚ ኣገልጋል እዚ ወንጌላዊ ሲሚዝ ዊግልስ ዎርዝ ይበሃል ወንጌላዊ ሲሚዝ ሓደ ካብቶም ጸለውቲ ኣብ ትንሣኤ እምነት ጴንቴቆስታል ወይ ድማ እዮ መንፈስ ቅዱስ ምግላጽ ዝነበረ ዓብዪ ኣገልጋል እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ምስክርነት ሂወት ዓበይቲ ኣገልገልቲ ሒዝናልኩም ክንቀርብን ከለና እምበኣር ካብቲ ንኣምላኽ ዝነበሮም ጽምኣት ካብቲ ዝነበሮም ብርትዕን ድኻምን እውን ተማሂርና ንሕና ኣብዚ ዘመን ዘለና ኣመንቲ ነቲ ዝገበርዎ ጌጋታት ከይንደግም ብጥንቃቐ ነቲ ዝነበሮም ዓብዪ ሓቐናን ትግሓትን ድማ ኣስሮም ተኸቲልና ብእምንነት ክንመላለስ ክጠቕመና ከም ዝኽእል ኣብ ግምት ብምእታው እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ሰማይ ቲቪ ኣብዚ ናይ ሎሚ መደብና ቀዳማይ ክፋሉ ሒዘልኩም ዝቐርብ ኣሰናዳኢ ቴድሮስ ኣብርሃሜ ሰናይ ምክትታል ምዕራፍ ሓደ መበገሲ ኣልበርት ሂበርት ናይዚ ታሪክ ጸሓፊ ኣብቲ ቆራሪ ቅነ በዓል ፋሲካ ሓሚሙ ኣብ መጀመርያ እቲ ሕማም ናብ ክፉእ ዘብጽሕ ኣይመስልን ነይሩ ድሕሪ ግን በቲ ኣብቲ እዋን ቀዛፊ ዝነበረ ሕማም ኒሞንያ ከም ዝተጠቕዐ ምስ ፈለጠ ሃለዋቱ ኣጥፍአ እቲ ዝምርምሮ ዝነበረ ሓኪም እኳ ነብሱ ከም መሓድር ኣይክእልን እዩ እንተነቕሐ እኳ ኣእምርኡ ብትኽክል ኣይክሰርሕን እዩ ክብል መደምደምታ ሃበ ድሕሪ ሓደ ሰሙን እቲ ዶክተር ሂበርት ናይ ሓንቲ መዓልቲ ዕድመ ጥራይ ከም ዝተረፎ ተዛረበ ኣብዚ ጽንኩር ግዜ እምበኣር እቶም ኣኽራሪ ዝነበሩ ኣቦኡ ክርስትያናት ኣመንቲ መጺኦም ንወዶም ክጽልሉ ክሓቱ ዝተገደዱ ፓስተር ሪቻርድሰን ወንጌላዊ ሰባኺ ቻርለስ በክሌይን ድማ ብመሰረት ጸውዒት ናብ እንዳ ሂበርት መጹ እቲ ዶክተር ንብረቱ እንዳጠራነፈ ካብ ሓደ ክልተ ሰዓት ንላዕሊ ብሂወት ከም ዘይጸንሕ ርግጸኛ ኮይኑ ሓበሮም እግዚኣብሔር ሎሚ ኣብዚ ገዛ ተኣምር ከም ዝገብር ነጊርንሎ ንዚ እንታይ መልሲ ኣለኩም ክብል ወንጌላዊ በክለይ ነቶም ስድራ ቤት ሓትቶም ይፈወስ እምበር ንሕና ንእግዚኣብሔር ከነገልግል ኢና ክብል ዓብሓዉ ንሂበርት መለሰ ኣስተውዕሉ መብፅዓ እትኣትዎ ዘለኹም ንኣይ ዘይኮነስ ንጐይታ እዩ እወ ንፈልጥ ኣለና ጽቡቕ ክንጽልየሉ ኢና ቁልጡ ፈውሲ ከይመጽእ ይኽእል ይኸውን በዚ ኣይትጓሃዩ ግን ካብ ገዛኹም ከይወፃና ምልክት ክንርኢ ኢና በሎም ኣብ ግዜ ጸሎት ዋላ ሓንቲ ለውጢ ነበረን እቶም ኣገልገልቲ እውን ሻሂ ክሰትዩ ናብቲ ምድሪ ቤት ወረዱ ኣብዚ ግዜ እዚዩ ሂበርት ነቶም ኣሕዋቱ ዘምፅእሉ ናይ ፋሲካ ህያብ ዝዘከሮ ስለዚ ድማ ማማ እቲ ቸኮሌት ኣብይ ኣሎ ኢሉ ምስ ወጨጨ ከም ዝተፈወሰ ኩሎም ኣረጋገጹ በታ ዕለት እቲኣ ኸዓ ንኣቦ ሂበርትን ካልኦት ኣባላት ስድራ ቤትን ከምኡውን ጎረባበቲ ሓዊስካ 57 ነፍሳት ብጐይታ ኣሚነን ብዙሕ ከይጸንሐ ዝመንእሰይ ደጊሙ ቤንተሽታ ዝበሃል ሕማም ኣጋጥመሞ እቲ ሓኪም ቁልጡፍ ዝኾነ መጥባሕቲ ከም ዘድልዮ ተቐላጢፉ ሓበረ ድሓን ኣብ ውሽጢ 2 ሰዓታት ጐይታ እንተዘይፈዊስዎ መጥባሕቲ ክትገብረሉ ኢኻ ብምባል ኣደ ሂበርት መለሳ እዚ ዘይረቢ ሓሳብ ኣነ ኣይቅበሎን እየ ክብል እቲ ሓኪም ተዛረበ ጸገም የለን ኣነ ሓላፍነት ወሲደሉ ኣለኹ ክንጽልየሉ ኢና በለ እቲ ካብታ ኣልበርት ሂበርት ክልተ ግዜ ዝተፈወሰላ ኣብ ምዕራባዊ ዮርክሻይር እትርከብ ከተማ ዊክፊልድ 20 ማይል ጥራይ ርሒቑ ዝነብር ዝነበረ ሲሚዝ ዊግልስ ዎርዝ ድሕሪ ቁሩብ መዓልቲ ደበኽ በለ እቲ መንእሰይ እውን ካብ እግዚኣብሔር ዝኾነ ፈውሲ ተቐበለ ነዚ ታሪክ ጸሓፊት ሂበርት ብዛዕባ እቲ በዓል ታሪክ ከምዚ ይብል ንስሚዝ ዊግልስ ዎርዝ ኣጸቢቐ ዝፈልጦ ብርሑቕ ዘይኮነስ ብቐረባ እኳ ደኣ ኣብ ገዛይን ኣብ ገዝኡን ናይ ኣምልኾ ግዜ ነይሩና ንኣገልግልቲ ክሰብኩ ከለዉ ጥራይ ርኢኻ ባህርያቶም ክትርዳእ ኣጸጋሚ እዩ ንምንታይ እንተኢልና ኸዓ መብዛሕትኦም ተለዋዋጢ ባህርያት ስለ ዘለዎም እዩ ንኣብነት ነዚ ዓርከይ ክሰብኽ ከሎ ዝረኣዮ ሰብ ድንጋጸ ዘይብሉ ክርስትያን ክመስሉ ይኽእል ይኸውን
ናይ ድንጋ ፀህን ብዓቱ ክርእይ ዕድል ዘለዎ ግና እቲ ናይ ቀረባ ናይ ልቢ ዓርኩ ጥራዩ ኦራል ሮበርትሰን ናይ ኣገልግሎት ብፆቱን ኒውግልስ ወርዝ ካብ ዕውት ንላዕሊ ክብሉ ይመዝንዎ ብርግፅ ድማ እዚ ሰብ እዚ ናይ እምነት ሃዋርያ እዩ ዝነበረ ንብዙሓት ዝበፅሐን ዝለወጠን እዩ ዝነበረ ኣብ ዘበኑ ዝተለዓዓለ ናይ ወንጌል ምንቕቓሕ ንሃገሩ ዓዲ እንግሊዝ ካብ ሰሜን ክሳዕ ደቡብ ካብ ምብራቕ ክሳዕ ምዕራብ ይዕለቕሊቕዋ እዩ እቲ ኣሰር እውን ክሳዕ ሕጂ ኣይሓሰሰን ዘሎ ምስኡ ዝሓበር ኩሉ ኣማኒ ኣብ ሂወቱ ሓደ ዘደንቕ ምስግጋር ይርኢ እቲ ለውጢ ወይ ድማ ምስግጋር ድማ መብዛሕትኡ ግዜ ካብ ምርዳእ ንላዕሊ ስለ ዝኸውን ብዘይካቲ በዓል ጉዳይ ካልእ ሰብ ክገልጾ የሸግሮ ዊግልስ ወርዝ ዝፅልየሎም ሕሙማት ኩሎም ይፍወሱ ብኣጋንንቲ ዝተኣስሩ ይፍትሑ ዝተመስከረሎም ንጎይታ ይቕበሉ መደምደምታ ናይ ወንጌል ስብከት ኣገልግሎቱ ምርኮ ናይ ነፍሳት እዩ ዝነበረ መረጋገፂ እዩ ከዓ ቃል ኣምላኽ ብዛዕባ ፈውሲ ምፅላይ ካብ ግዜ ናብ ግዜ ኣፀጋሚ እንዳኾነ ይመፅእ ኣሎ ናይ ዝጠንቂ ድማ ዘይምእማን ናይቶም ሕሙማት ይመስለኒ እዚ ዘመን እዚ ብዙሓት ሰባት ንዝተፈላለዩ ሕማማት ብዙሕ ዓይነት መድሓኒት ዝለማመዱሉ እዋን እዩ ዝገደደ ንኽሳቐዩን እምነቶም ክድርብዩን ዝገብሮምን እዚ እዩ ናትና ወለዶ ናይ ክኒናታት ውሉፍ ካብ ምዃኑ ዝተላዕለ ክሓምም ከሎ ካብ ናይ ዘይቲ ብልቃጥ ናይ ኣስፕሪን ብልቃጥ እዩ ዝረኣዮ ይብል ነይሩ ዊግልስ ወርዝ ብዛዕባ ፈውሲ ክልዓል ከሎ ዝዛረቦ ዘረባ ካብዚ ኣይሓልፍን እዩ ብዙሓት ድሌት እንተሎ መፈፀሚኡ መንገዲ ኣሎ ይብሉ ሲሚዝ ዊግልስ ወርዝ ግና ምዝ ሓሳብ ኣይሰማማዕን እዩ ንሱ ድሌት ክፍፀም እንተኮይኑ እግዚኣብሔር ክሰምሮ ከም ዘለዎ ርግፀኛ ኮይኑ ይዛረብ ብመንፈስ ቅዱስ ዘይተመልአ ቅድስንኡ እውን ዘይሕሉ ሰብ ናይ ጎይታ ኣገልጋሊ ክኸውን ከም ዘይብሉ እዚ ናይ እግዚኣብሔር ኣገልጋሊ ኣትሪሩ ይዛረብ ዊግልስ ወርዝ ንቐፌታታት ዝፀገበ መልሱ ግና ብቓል ዘይኮነስ ብግብሪ ዝገለፀ ሰብ እዩ ሲሚዝ ዊግልስ ወርዝ ቤት ትምህርቲ ኣትዩ ሞያ ኣይትማህረን ብእምነቱ ግና ዝበርትዐ ታሪክ ዝቐየረ ነቲ ክፉእ እውን ዘንቀጥቀጠ ሰብ እዩ ጉይኡ ወዲኡ ናብ ጎይታ ካብ ዝእከብ ልዕሊ 60 ዓመት ኮይኑኣሎ ኣሰር ግና ክሳብ ሕጂ ኣሎ ናይ ስለመነልኩ ናይ ስነ መለኮት ማለት ቴዎሎጂ ምሁራን ኣብ ካይድኡ ብዙሕ ዕቃበታት ነይርዎም ግን ወላ ሓንቲ ዘእምን ነጥቢ ስለ ዘይቕረቡ ወይ ድማ ፍረ ናይ ኣገልግሎቱ ክኽሕዱ ስለ ዘይክእሉ ክረትዕዎ ኣይከኣሉን ከም ዊግልስ ወርዝ ዝኣመሰሉ ኣገልገልቲ ኣብ ወለዶ ካብ ሓደ ንላዕሊ ከም ዘይፍጠሩ ብዙሓት ይዛረቡ ንሱ ግና ውሉድ እግዚኣብሄር ዝኾነ ኩሉ በቲ ዝተዋህቦ መጠን እንተኣገልግሉ ብሉፅ እዩ ይብል ነይሩ ሲሚዝ ዊግልስ ወርዝ ጉይኡ ወዲኡ ሓሊፍ እዩ ግን ብዙሕ ዝተረፈ ናይ ወንጌል ዕዮ ኣሎ ንሕና ኸ ካብ ሂወቱ እንታይ ንምሃር ሃዋርያ ጳውሎስ ከምዚ ኣነ ንክርስቶስ ዝመስለ ዘለኹ ንስኻትኩም ውን ንኣይ ምሰሉ ኢሉ ኣሎ ንሕና እውን ናይዞም ኣመንቲ ኣብነት እንተተኸተልና እቲ መንፋዓቶም ንኣብነት እቲ ደኻሞም ድማ መምሃርን መለበምን ክኾነና እዩ ናይቲ ምልኣት ታሪኽ ሲሚዝ ዊግልስ ወርዝ ናይ ትምህርቲ ዕድል ኣይረኸበን ኣብ 7 ዓመቱ ስድርኡ ናብ ቤት ትምህርቲ ዘይኮነስ ናብ እንዳ ጥሑና ክሰርሕ እዮም ሰዲዶሞ ኣብኡ ከዓ ካብ 12 ክሳብ 14 ሰዓታት ንመዓልቲ ክሰርሕ ነይርዎ ምንባብን መፅሓፍን ዝመሃረቶ በዓልቲ ቤት ክትከውን ከላ እዚ ድማ መበል 26 ዓመተ ልደቱ ድሕሪ ምኽባር እዩ ዝነበረ ብዙሓት ዝፈልጥዎ ዝነበሩ ናይ ሲሚዝ ቀንዲ ፀገሙ ናይ ቋንቋ ሰዋሱ ማለት ግራመር ከምቲ ዝግባእ ዘይምፍላጡ ወይ ድማ ዘይምምሃሩ ምዃኑ ይገልፁ እቶም ብቐረባ ዝፈልጥዎ ግና እዚ ሰብ እዚ ቅቡእ ኣገልጋሊ ከም ምዃኑ መጠን ዝጥቀመሉ ስርዓተ ነጥቢ ካብ ምክትታል ካብቲ ናይ ትግሃት ፍረ ምክፋል ጥበብ ከም ዝኾነ ብምግላፅ ነቲ ንቐፌታ የዋድቕዎ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 14 ንጎይታ 25 እንጌራን ዝሃቦ ሓደ ቆልዓ እዩ ዝነበረ ኣብ ኢድ የሱስ ምስ ኣተወ ግና ተኣምር ተፈጢሩ ዊግልስ ወርዝ እውን ነፍሱ ንእግዚኣብሔር ዝሃበ ጎይታ ድማ ዝተጠቕመሉ ሰብ እዩ ዝነበረ ሓደ እዋን ንሓደ ናይ ዩኒቨርስቲ ምሩቕ ደብዳቤ ፅሒፉሉ ድሕሪ ግዜ ምስ ተረኸቡ እቲ ምሁር ንዊግልስ ወርዝ ኣብቲ ደብዳቤ መንፈስ ቅዱስ ኢሉ ንኽፅሕፍ 7 ዝተፈላለየ ኣገባባት ከምዚ ተጠቕመ ሓቢርዎ እቲ ሓሳበይ ግና ተርዲእካ እዩ በሎ ስሚዝ ንሱ ድማ እወ ክብል እቲ ምሁር መለሰሉ ንእግዚኣብሔር ኣመስግን እቲ ቐንዲ ዘገድስ ንስ እዩ በሎ
زخنه بزعبه ويقلس ورز زنببه ويزسمع سب ازو خلو امنات كابيام تي ويلو محسابو زي ترفيو ناي كرستنا تاريخو مفلاد ما نزي قداد زي بزي مترد ار يشفنيو ويقلس ورز غنا ود شمونت عمت قلع خلو مس عبايو نابحانتن اشتو ناي ميتاليست بيت خريستيان كيدو او اتي استحر دغنشل اتي كدحنني زفتوه ام مسك الممات زت عززه دحار دما خموت زتنس زبل ناي قدم مزمور اندا زمرو خلوه هبت بوتا بصح اتي الدراش طبيبيو ابلع لز دما ام اكلتي الدراش ناي غزا موعي مالت هيتر الو اتوم امنتي ابزريو اندا زرو كشبشبو خلوه غصوم يبرهنيرو كبر اغزابير نتي بيتكم لو خلو برغت املاخون كورد كلو راي مو غويتا مدحان مخانو بوشت اوي مننتو ارغاغصه كابتا علتتي اجميرو بزعبا مدحانو نحنتي كاليت كوات طرات يفلطن نايزا عالم كفو كيتن كفا غنا عشل قرع خلو نغويتا مسعبو نتي زترف زمانو سناي كوينلو زبلو بزحات يوم ويغلس ورز ملو بملو نزي امنلو نغر كفصم اداو اهل علنيو ادمي ملو كمزي ازنبره نعو مدحان مالت تسانيحو زنتسه زي تسوري زي كونس قالات كغلطو زي كقال نيكزي عبير زخبره هي هبيو سلزون كان مدحان زركب حاقو سنبرختن كاب زخونن العلي قابلتو حرر بلنبر اي سنفن كمو تسعي تدما كل قزينا املاخو زيتس ام سبكوينو رأيو سفح نبره بزعبا قزي عبير اندافلت ابزخده بقومت ان نمفلات حرري بلنبره حد سب ابنا هياب ورقات زسفرو تقسي ناي ويقلس ورز ناي حرر تا زمن بحات ايرو يتقللو آن النتك بزحولو اكزيابير يرحغ آن النتك قدل كولو اكزيابير يقرب آن النتك تقفق خولو اكزيابير ينقس ناي اكزيابير نقر اندات امئة نفسو كاب آن النت حراو تيو ملو بملو كسع زقيرو تتبهي اكزيابير نهزبو زلو ومدب بزي حيلي كفت سأم كمزي كالون تردينيرو هر حده زهب وزنبرو دخوم تنتانيتات زغوز اخوينو اي ترخبن اب منفساو عبيت ستمسرته دليتو نزي سجيرو بمخاد اب درجاتات اب كندي متوكار نتي فتصم زخون عبيت اب كدميو تملكيتو ازد ما نكرستوس ممساليو بمسرت فقاد اكزيابهير اب تينا املاق ايو كساتف زدل سب اخول حيلي كيلبسه ابت عيو خساتف كم زيبلو اعتريرو ينقفنيرو ابت نغويتا ناين بدلاي مسرحو اب ساندرلاند اب تركب انجلي كان بيتا كريستيان اب لعل خلوم قدوسان منفس قدوس كم زفسس سمع سمعون تماي بلن بفلايد ما سبات كم تيناي معالت حمسا منفس قدوس يملو اللو زبل مسمع لبو تلعاله بتقدم زيتا مهارو مسرد ما منفس قدوس تميل ايه زبل ردي ايت سلزنبرو بزعباز قداي حطو نيروو اب ساندرلان مسبت حق نبيتا كريستيان كيدو نتون بلسان زيس الليو كسام عم حقو زنبالوم اتوم سبات كآنات حطو ملقات منفس قدوس مبر لسانات ناي مسمع كم زيكون اردوو نسوغن منفس قدوس دعاك ادم تميل اندي حجز دالي زلخو اندابلة تخراخره ملات منفس قدوسن بحدش لسان مزرابن ببينوم زخونو تومو كورتات جيرو يقصرم نبره دحير قنا مستوم قنعاتنا اكزيابير سبات بحد ارستي مكرخارو كيت عسو اي ترفن عمود اتا مزحاده ميسيناوي بزعباتي قداي تزاتيه بحبار ملو ليتي تسليو بزوون اهيب قعن نا اربعته معالتات زخون بحبار قنيو هم ببل حموشته معالتقنا ويقلس ورز نابقوزو كملس تبقسه اوشت ايزلو اكزيابهير ناي مدلاي بحققنا كابزخون اوان العلي عزيزو نبره نبعالت بيت اتي اقلقالي كسانا بتخلو انهو بزوح دخيمه انتخونقنا كسا حجي بلسان اي تزارب كون بلا نسخار قز انيقينا كبر حوي اخازر ليه كاملات منفس قدوسيو بلسان متسلاي دما خابزي تفليو اي رأينيو بلتو ويقلس ورز تميل إلخو إلو انت تصنعكوا كاب زنبرو تصمعات استلعالي هرراي يدكن بيرك تسألي اللي بلا عبتا ساعتتي أدمال وعلق زيابهير نتا ببرتو عز تصمعات نفسر عيه كم قالون رويت كاب سماي لأخه اتي حوي ودقه نعاي دما أزريني نمدحاني يسوس برأي رأخوه نتيت راي زنبرا مقابرون كومو بخالي لسان كاة تزاربكو بتا جيزيتي اون برقص بمنفس قدوس كمزي تملعقو رقص انيخونكو خبل بتا فليتي معالتي يقلصا
بمقصال دما نتي سالسي أكال ناي سلاسي زخوانا من فاس قدوس أبي وتنازل لو برخيت مستقبلنا نام ملو ملقات كان مسقار وطعي كال مدب أهل ونان كال كلو كنتي خوننا كبل مسكرو أب برادفورد ناي مجمريا أغر بلوتوم كجمرو خلوو ناي سبكت أغر بلوت الزحابت بعالت بيتي أزنبرت نسر ما كال سرحاتي شفنيرو ناي من فاس قدوس ملقات مستقبلقنا تاريخو تلويتو بتامشيت بسبكت كغلغل كلو اتا تفلطو بعالت بيتوكا ازيسي امبردو برقز اتنا تيسي ميزيو كتبل بمقرام عويلة تزاربت اتا ارقي تساب حالف امو داقيم ني ويغلس وارز ناي منبار ترقمو خرستاس كونه كامر ايتو ويغلس وارز نحادا اقل غاليك اندي ملاليقو كدسنا كخوون كلو اكزياب هير نزمنا زبركتو نحادا اقل غاليك اندي ملاليقو كدسنا كخوون كلو اكزياب هير نزمنا زبركتو زعبي هياب دما منفس قدسيو حادك زي اب دبباوي ناي ويلس كفلق زعات اب كارديف حادي بعيو كزياب هير زقدس والكسب نعبيتي مرحتي كريستيانات ناقيبا تسويعوهم لما نايتي اخيبا دما اب حاد ناي حابار ارستات نخزتي نيرو اتزاته بهدو اقباب انت تخايدوكوا حاد نايتي حاد استمرو مانتي كينكف اطبيقوم كيش انقو خبلو اتيك اندقو داي اندات رسع اخده نفسي ويغلس وارز دما بزي ازياقو هايت مخنياتو دما سبات نحار حدوم ككبابارو خبلو اتيك اندقو داي اندات رسع سلزخه ديو نتي قبعي بزعبازي زقات امنقر بقلتي كي نقركا موطاون نبعلو زخفق قبانيو اقل قالي اي زبل كلو خمك قال زينب برنتخينو انتهاركمو زخبركم احواتي بلا ويغلس وارز نايل علي بادلو انداوطان نابتي مدرخ قطو اندام رحن كبرات احواتي زخبركم احواتي بلا ويغلس وارز نايل علي بادلو انداوطان نابتي مدرخ قطو اندام رحن كبرات احواتي كل نقركم كريئة خلقه أنا بمنفس قدوس كرمي مملئي زنبرن من النتي الزخخرن اللو حجين قبرز لنا آب زوريتي قداي شنكوال المبال انتزي كوينو نزرها ربي لنان أهنا نقويتا زفرت قوو نايزل عالم هيوات كمزل لنسترد أكوون غنا ود شمونت عمد قلعا كلخو ناميتا ديست بيت خرستيان آب زخوت كل قوانيو آب بابتيست بيت خرستيان كا تتأميق إزد ما بتوم ناي عد انجليز وان اب اب اس كي ترفا يفولت يوم ناي متحف قدوس تمرتي دما اب بلاي ماوز تخطاتي له مسراويت دحنات سالفيشن ارمي اغلغلوت وانجيل وفيره نفسات منجست كريستوس ممراخ زتلما مدكون شعيو زنبره اتقاند مستير ناي اغلغلوت مفلات كنا نعسرت عامت سخون اب قدم غويتا صنيحه أشحن شعات ميتين شوعاتن أب ساندرلان أب قدمي قويتا تنبركوكمو إتي أب قبري حواريات معرف كلتا تتحيف زلو تمكرون عيون كون اللي كمتي أحواتين أحاتين بمعال تحمسة زقات أموم أنوون منفس قدوس تملأهو بحدش لسانك أتزاربكو إزر ما خمك أهلو زخوانن بر بناتي برتعي كونن بمغطس قال دما كابتو مستزارة ربنا اللوم أرستاتنا أبنت حادنت أهد لينانيو مالت أي كونن انتخونا قنا كمتي أب قزيح أوريات زنبر منفس قدوس ناي مقبال قداي فتسيمو عشيش كبهالاي قبعن كميسي حجون انتخونا اقزيابهير أسرار حقو أيك إيرنيو إلو تزاربهم حيال تمت إمينيرو مبزحتهم كمستربشو زرعي مرحزتا نتي أخيبا شعون شعو عطوه سرعات حيمانوت نمحلاو تراي تبحيلو ملاقات منفس قدوس بشللتنات كرقه خمزي قبا ناي ويغلس ورز قنو عمنات نيرو ملاقات منفس قدوس دما بوهبتات تقاك سنة خمزلوو بغن عنان بزي فرحاتن يزارب نيرو زه خبركم ت خاتثلتي سماي تي في زغت سمعو تصنحكم ناي اغلغالي مالت وانجلاوي سيميز ويغلس وورز ناي هيوات مسكرنت قداماي كفالي نيرو كلاي كفال ناي زخ مسكرنت زي مقصلتا دما بزز مت زلو قدام اغزابير تفقيدو حزنالكم كملسينا حساب شو اغن صقان سلامن كويتانا مدحينان يسوس كريستوس مس نفس وكفكم يكون بشي يسوس امين.